ڀوتار سائين عرض آ ته هڪڙو اڻ پڙهيل ها نه ڪو تعليم اهي نه ڪو ڪا ڳالهه آ هي هيترا ڇوڪرا ويٺا آهن نه ڪو ماستر آ اسان جي ڳوٺ ۾ ڏسين ٿو انڌو ته ڪونهين نه نه ڪو ماستر ٿو اچي بيروزگاري ڏينهون ڏينهن وڌندي ٿي وڃي هاڻ مون کي ٻڌاء تون ڀوتار هين چڱو هين وڏو هين آخر ڇا ڪيون ڪيئن ڪيون. بابا منهنجي ڳالهه ٻڌو توهان سڀئي. ها. هاڻي ڏسو ٿا اسان جا جيڪي حڪمران آهن نه پنهنجي خاص ڪري سنڌ صوبي وارا ها. اهو ته بابا ذرو نٿا ڏين ڪنهن کي چوندا سڄي ديڳڙي کي ٻوهاري هپئون. هپئون پوء ٺيڪ آ. وري راڳ اهو ڳائيندا. ها. پڪ تاڪي تاڪي بم. هاڻي راڳ کي تون ڇڏ سمجهي. ها. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. ها. هاڻي تون آيو آهين صلاح مشورو وٺڻ مان توکي هاڻي ٻڌايان. ٻڌاء. هاڻي ڇوڪرا توهان سڀئي ٻڌو جيڪي ويٺا آهيو. ها جي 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 پنهنجي ها مڙسي توهان کي ڪرڻي آهي پنهنجي مڙسي ڪهڙي طريقي سان ٻڌو. ها ها محنت ڪري پڙهو ڀلي ڪٿي به توهان کي وڃڻو پئي محنت ڪري وڃو توهان پڙهو هوشيار ٿيو. پوء ڏسو توهان سڀئي نوڪرين ۾ لڳندو پوء ڏسو توهان مزو پنهنجو نوڪريون جڏهن توهان کنيا آهن نه پوء توهان کي سائين بجليون ابي کي چڱا گيس لائٽ هر شيء توهان کي گهر ويٺي ملندو. آء ڀوتار سائين ٻيو هڪڙو عرض ڪيان ته هي ڇوڪرا شڪار تي ٿا وڃن هينئر گلولي کنيو هڻ جو کڻي ٻا ٽٽيهر ٿا مارين مون کي ٻڌاء ۽ ٽٽيهر جو فائدو ڪهڙو آ مارڻ ها توهان وڃو ٿا شڪار تي ٿا وڃو. ها ها ۽ هي هي نڀاڳو هي. توهان وات ته بند ڪندا گهڻن جو وات کليو پيو آ ڀلا شرم ڪيو ٽٽيهر مارين هاڻي اهو به توهان هن عمر ۾ هريا آهيو هن عمر ۾ توهان شڪار ٿا ڪيو ها اڙي پڙهو الله جو نالو وٺو مسجد ۾ وڃو قرآن شريف جو سبق پڙهو هونء پڙهو توهان ماحول کي ٺاهيو پنهنجي کي پوء ڏس ته اهو ئي ايم پي ايم اين اي توهان کي سلام نه ڪرندي اها ئي ڳالهه آ. ڀوتار پاڻ مولوي آ ٻڌئي اسان کي ته سلام ڏئي ڇوڪرن کي يار ڇڏ ٻيلي ڀوتار بابا اسان ننڍي ٻارن کي ته سمجهائڻ ضروري آ ته نماز پڙهو الله جو نالو وٺو قرآن شريف پڙهو تعليم پڙهو ضروري اٿو پوء توهان ڏسو توهان ۾ ٿوري تبديلي اچي وئي نه پوء ساڳيا ئي توهان وٽ اهي ايندا. حوالي پهرين نمبر جو ائين ئي اسان کي چوتيو ٺاهي ۽ جيڪو آ سو چئي ته اليڪشن ۾ ووٽ ڏيو فلاڻي کي ۽ هاڻ وري پاڻ هلون ڇا. هاڻي هلو هلو.